بیتی و نہ بوتا نہ بیتی۔ ہما راجی مچی کہ تو آئی ءَ ناکام کنگ ءِ واسطہ یک ماہ بی وڑ وڑیں جبران کنگا ئے، مردمانی دارگ ءِ کوشش کنگا ئے۔ مرچی بچار سرجمیں بلوچستان ءِ توکا راجی مچی بوگا ئے۔ مرچی بچار گوادر مچ ادا اتکا نشتا و ترا گوشگا ئے، ترا کلوہ دئیگ لوٹگا ئے کہ ما ترا نہ لوٹا، ما تئی جبرا نہ لوٹا، اے سرزمین مئیگ ایں۔ بگندے اے ریاست ءِ دومی ٹارگٹ ما بہ باں، مئے سنگت بہ باں، بلے شمارا ہمیدا نندگی ایں۔ مئے طاقت ما و شما ایں۔ ہمیشی کہ گندگ ءَ ما و شما ایں نا، اے ترستگاں وتارا چیر اش داتا۔ ہمے وڑے شر ترسینگی ایں۔ ایشان مئے راج گوستگیں 70 سال ایں ہمے وڑ ترسینتا، مارا ہمے وڑ ترسینتا۔ وتی صفانی توکا شر ہما دلار کشگی، ہما ڈیتھ اسکواڈ ءِ دلار کہ مرچی مرچی سرجمیں گوادر ءِ تہا ہر جاگہ، ہر کوچگ بندش کتا کہ بلوچ در میایاں۔ آناں بھی اے جواب دئیگی استے کہ بلوچ در اتکا و بلوچ در کئے۔ اے زمین، مئے زمین مارا توار پر جنگا ایں، مئے زر مارا توار پر جنگا ایں کہ بلوچاں بیائے منی واسطہ آواز چست بکنے۔ بیائے کہ مرچی نہ تھنا پاکستان بلکہ دگہ ملک بھی اتکگاں و منی سرا حملہ آوراں۔ ہما مئے برات، ہما مئے گوار، ایشاں گوارانی سرا بھی حملہ کتا۔ آخری تھی بس۔ یہ جو غنڈہ گردی ہے۔ 28 جولائی ءَ گوادر ءَ یک راجی مچی اڈ داتا۔ و اے راجی مچی ءِ واستہ سرجمیں بلوچستان ءَ شہ بلوچ کاروان ءِ نیمگ ءَ ادا اتکگاں، بلے ہمے کاروان دگہ جاگہانی توکا دارگ بوتگاں و ہمے مردمانی سرا بھی تیرگواری بوتا۔ و انچو کہ نیٹ ورک بند ایں، بلے مارا ہمے حال رستا کہ 70 شہ بزد مردم بلوچ ورنا جنگ بوتگاں ایف سی ءِ تیرگواری ءَ شہ۔ نوں بلوچ یکجہتی کمیٹی ہمیدا، ہمے چوک ءِ سرا دھرنا دنت۔ تنے وھدی ہما مردمانی واسطہ مارا انصاف نہ رسی۔ بلے دھرنا ءِ کامیابی نوں شمئے دستا ایں، گوادر ءِ مہلوک ءِ دستا ایں۔ ریاست ءَ وڑ وڑیں پندل ساچے، گوادر سرجمیں چاریں نیمگ ءَ شہ سیل کو کہ بلوچ میایاں، بلے آ سرپد نہ ایں کہ گوادر ءِ جند ءِ تہا یک باسمائیں بلوچ راجے نشتا کہ آ زان کہ آئی ءِ راج چے لوٹیت ءُ آئی ءِ سرزمین ءِ لوٹ چے آں۔ دیما اوشتاتگاں، منی دل سک رنجیگ ایں، سک غمیگ ایں۔ ما پریشان آں کہ بلوچ وتی زمین ءِ توکا چو درآمد ایں۔ ہمے گوادر یا ہر جاگہ بہ بی، ریاست وتی نیمگ اش جلسہ اڈ دا، فیسٹیول اڈ دا، تماشا کاں، دنیا ءِ تماشائیاں ادا کاری پیش داری کہ بیائے بچارے گوادر چون ڈولدار ایں۔ مئے زمین ءِ سودا ءَ جاں، بلے ہمے گوادر ءِ توکا بلوچ ءَ را یک سیاسی پروگرام ءِ اڈ دئیگ ءِ اجازت نیست ایں۔ مرچی بچارے سرجمیں گوادر سیل کتگے، بند کتگے، بلے منا فخر ایں کہ شما انگا نشتگے ادا۔ و مارا نندگی استیں تاکہ مئے ہما برات کہ ایشاں کنت۔ و ما ریاست ءَ بھی ہمے کلوہ دیگ لوٹاں کہ بلوچ وتی تحریک، وتی سرزمین ءَ شہ نوں یک انچے بھی پشت نہ بیت و نہ بوتا نہ بیت۔ ہما راجی مچی کہ تو آئی ءَ ناکام کنگ ءِ واسطہ یک ماہ بی وڑ وڑیں جبران کنگا ئے، مردمانی دارگ ءِ کوشش کنگا ئے۔ مرچی بچار۔ مچی ہر حال ءَ کامیاب کنگی۔